سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در پنجشنبه بازار خشک بیجار. امروز پنجشنبه 28 تیر ماه و ساعت حدود 10 صبح. شهر خشک بیجار جزئی از شهرستان رشت که با 15 کیلومتر ساحل بیشترین نوار ساحلی شهرستان رشت رو داره. سواحل معروف مثل حاجی بکنده، امیر بکنده، امیرآباد، تالش محله. این شهر در 20 کیلومتری شهر رشت و در همسایگی شهرهای زیباکنار، دشت نشاط و خمام قرار داره. جالبه بدونید جزء شهرهای نفتیز شمال ایران هم هست. بازار هفتگی در این شهر دوشنبه و پنجشنبه خدمت 150 ساله داره. من این توضیح رو اضافه کنم که خلوتی بازار به علت گرمی هوا و سوم امامه. مردم مهربان این شهر اغلب به صیادی و کشاورزی مشغولند. به زودی ولاگ رانندگی در این شهر، رانندگی از جاده دشت نشاط به خشک بیجار، رانندگی از خشک بیجار به زیباکنار رو در کانال قرار میدیم و لینکشون رو براتون در قسمت توضیحات این ویدیو میذارم. راستی ولاگ های شهرهای اطراف این شهر مثل دشت نشاط، خمام و کوچه اصفهان هم در پلیلیست مربوط به خودشون قرار داره. اگر به دیدن زیبایی های استان گیلان علاقه دارید حتما ما رو سابسکرایب کنید. خواهشاً با لایک‌ها و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در ضمن در روزهای یک شنبه و پنجشنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید. دانی 20 دانی ده.
آقا شما هم خسته نباشید. مجھے